بنجاہی ءُ صوبائی سرکار ءِ پرمان ءِ ردا بلوچستان ءِ سرکاری اسکول 26 نومبر ءَ چہ بند بہ بنت، بلے کیچ ءَ در سرکاری وانگجاہ مروچی ششمی روچ ءَ ہم پچ بوتگاں۔ بند کمرہ ءِ تہا وانینگ برجاہ انت۔ صوبائی سیکرٹری تعلیم ءُ ضلع انتظامیہ ءَ ترندیں گامگیج چست کنگ ءِ جار جتگ۔ بچارت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ نوٹیفکیشن جاری بوتگ کہ وانگجاہ بند کنگ بہ بنت، پرچا کہ کرونا وائرس ءِ دومی لہر گوں تیزی ءَ پیلگ ءَ انت۔ سرکاری وانگجاہ بند کنگ بوتگاں، بلے در سرکاری وانگجاہ انگتک پچاں۔ وانگجاہ بند کنگ بہ بنت یا پچ کنگ، اے بابت ءَ ما مھلوک ءَ جست کنیں کہ آیانی ہیال ءُ لیکہ چی انت۔ نوں کہ سرکاری اسکول بند آں، بایدیں پرائیویٹ بھی بند بہ باں نا۔ اے ایس او پی ءِ سرا بھی ما زاناں کہ پرائیویٹ ءِ توکا ہچو گونڈو کہ مچ ءُ میڑی ایں، ہچ عمل بوگا حسابا نہ ایں۔ نوں کہ سرکار ءَ کہ اوورآل چیز بند کتگ آں، پرائیویٹانی ما ہوں مئے ہوں سمجھا نیت، مئے جندے گونڈو بھی ادا ایڈمٹ آں پرائیویٹ ءَ وانگا ہاں۔ تنگاری چیز چلگا ہاں، ما اے گپاں سرا بھی دوستیں مردمانی گوں بحث بھی کتا، چیز کتا، اے بایدیں بند بہ باں۔ انوں سرکاری بند ءُ پرائیویٹ پچاں، مسئلہ دوئیناں کیت ایں، اگہ یک گونڈوے سرکاری وانگا لوگا ایں یا پرائیویٹ وانگا، آ ہمودا چہ وبا ءَ چسکا لوگا سر کت کاں۔ اور دومی ایشیں پرائیویٹ سیکشن ءَ ہرچ گونڈو وانگا اے ٹرانسپورٹ کہ ایشانی گاڑی ایں، ایشانی توکا اسپیس نہیں، یکیں گاڑی توکا 10 یا چہ 12، 15 مردم ماں ادا پیلت کاں۔ اگہ اے وبا سے سرکار گورا دوئیں اسکول سرکاری ویسے بند ایں، پرائیویٹ بند بکاں، سختی ءَ گونا نوٹس ءَ بزوری۔ اے بابت ءَ پرائیویٹ ایسوسی ایشن کیچ ءِ کارمستر جاوید دشتی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ سر، ایشی سرا ما میٹنگ کتا، مئے موقف اش انت کہ وقتی اگر ایس او پیز فالو بوتیناں، ہمے گونڈو مطلب ڈنا برگ مہ بوتیناں اور ہمے پیرنٹاں ڈنا ایس او پیز فالو کتیناں، گڑا اشیں کہ یک گپیا۔ تو ہم زانے کہ ادا ایس او پیز کس فالو کنگا نہیں، ہمے گونڈو اگر اسکول نہ تو ڈنا یلائیں۔ لیب کنگا ایں، ہمے پیرنٹ رو ڈنا یہ ماسک استعمال نہ کاں۔ نوں مطلب اش کہ اگر یہ چیز بوتیناں گڑا یک گپیا نا۔ نوں مطلب اش کہ مئے بند کنگا، پچ کنگا، ایشی سرا ہچ اثر نہ کپی کہ گونڈو ادا انگا محفوظ تریں، اودا گونڈو محفوظ نہ ایں۔ سر، مئے ری ایکشن اش کہ اگر سرکار ایکشن زوری گڑا یہ ری ایکشن بھی ما دییں۔ اے بابت ءَ ڈی سی کیچ محمد الیاس کبزئی ءَ گوشت۔ بالکل، آپ ٹھیک کہہ رہے ہیں۔ اسی سلسلے میں ہمیں گورنمنٹ آف بلوچستان کی طرف سے نوٹیفکیشن بھی ریسیو ہو چکا ہے اور ساتھ ہی میں کمشنر صاحب کی طرف سے بھی انسٹرکشنز مل چکی ہیں کہ سارے اسکولز بند ہوں گے۔ ابھی تک ہمارے سرکاری سارے بند ہو چکے ہیں، پرائیویٹ بھی۔ کل بھی میں نے اس سلسلے میں ان کے ساتھ میٹنگ کی تھی، اسسٹنٹ کمشنر کو بھی میں نے یہ تاکید کی ہے، تحصیلدار کے ساتھ ایک ٹیم تشکیل دے دی ہے کہ ابھی جو بھی اسکول ہوگا ہم اس کو سیل کر دیں گے اور ان اسکول کے پرنسپلز کے خلاف ہم قانونی کارروائی کریں گے اگر یہ دوبارہ اس طرح کا کوئی اسکول کھولا گیا۔ سرکار ءُ انتظامیہ ءَ پرائیویٹ اسکولانی ہلاپ ءَ کاروائی کنگ ءِ پیسلہ کتگ۔ مھلوک ءَ گوشت، باید انت اے جیڑہ گپ ءُ تران ءَ چہ گیش ءُ گیوار کنگ بہ بیت، پرچا کہ مئے زھگانی باندات گوں ہمے جیڑہ ءَ بندوک انت۔ عکس کش بلال بار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔